عبالي بصنعاء ولا عندكم بتعز؟ يقولون انه بالسعودية وانهم من ابناء تعز يقولوا. اي انا داري بس انه انا شفته من عندك الحين لما انت نشرت هذا الفيديو، شفته ادمي اول مرة اشوف وجهه. اي بس الولد ما قالش من فين يعرفه؟ في ما هنا. ها؟ الولد ما قالش من وين يعرفه؟ قال لا، قال يعرفه من طرف واحد ثاني. خلاص خلي الولد يعني ما انا يعني ثلاثة عدد انه وخدر انه انا اقول لك يبتزونه بالفيديو. بالفيديو ايوه. المهم ما تخافيش، اظن اقول لك يما والله العظيم ومن خلقني انا بوجهك ووجه كل مواطن. ما تقلقيش، انت بوجهي بوجه كل، المفروض هم يخافوا مش احنا، يخاف هو ابن الكلب هذا ابن الحرام. انا بوجهك. ما عليه، هذا اعتبره ابني وهذا بوجهي انا، وعلي الحرام ما افلته لما اوصله لحبل المشنقه ابن الحرام هذا. الله يستر عليك دنيا واخره. امين. السلام الله عليكم ورحمته وبركاته. الرسالة هذه لنبيل شمسان محافظ تعز. اسمع الرسالة هذه بدقة متناهية، واعرف اني اتكون الشعراء الذي ستقسم ظهر البعير، واقسم بمن رفع السماء، واقسم بكل مقدسات الارض. يا نبيل شمسان انا انتقدك في امور كثيرة عادي، سياسة، موضوع الطفل هذا اللي اغتصبه العبالي، موضوع الشلة هذه كله. إذا من تعرض لعمة هذا الطفل أو لأحد من أسرته، أقسم بالله يا نبيل شمسان نهايتك ستكون على يدي. وخذها يمين، أنا قد زغني بيض، عشت بما فيها الكفاية. عشرات الآلاف يتم، عشرات الأطفال يتم اغتصابهم، وجرائم منظمة، ويصوروهم ويتناقلوا صورهم وهم مخزنين، شلة الخوارزميات. وهذا السافل اللي بالسعودية وأنا خارج له للرياض، وخلوه يسمع الفيديو حقي هذا. إذا ما أوصلك إلى حبل المشنقة ما أنا شي بنبي. نبيل شمسان أنا أحذرك، أنا أحذرك، أنا أحذر كل أبناء تعز، إذا تم المساس بهذه المرأة فأنا غريمكم إلى يوم القيامة. يا أخي سربت لك، هاوز، كلنا نهاوز، كلنا نعشق، كلنا نحب، كلنا نغازل، كلنا بنت، بصير لك بنت، بصير لك أنثى، أنثى. الله خلق آدم عليه السلام وخرج له حواء من زيغه. أما أن أنتم تحولوا تعز إلى مجتمع من المثليين، ولا وعادكم تطلعوا بالفيسبوك وتغوروا يعني والله لو قد يعني أكلتنا، يعني لعنتنا السماء لن نكون هكذا. نخاف احنا، وتخاف هذه الأسر على أولاده منكم، وما حدش قادر يضبطكم. قسما بالله بسناننا لا نأكلكم. فأنا أكرر، وصلوا هذا الفيديو لنبيل شمسان، أقسم بالله العظيم إذا لم تؤمن حماية هذه المرأة وأسرتها وأهلها، اعرف أن نهايتك على يدي أنا. اسمعوا التسجيل.